بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت، صدق اللہ العظیم۔ الحمدللہ، اس وقت میں اپݨے علاقے دے بہترین جیڑھا سکول ہے، اوندے اندر موجود کھڑا ہے۔ سارے طلباء کرام میرے نال ہن، بھائی ادریس صاحب میرے نال کھڑے ہن، بھائی اسحاق صاحب میرے نال کھڑے ہن، اور اے بچے ہن سکول دے، سارے میرے نال کھڑے ہن۔ اے سارے بچے ہیں چیز دا مطالبہ کریندن، جیڑھا رات ہک وقوعہ میانوالی دے اندر پیش آئے کہ ہک باپ نے اپݨے 7 ݙینہوار دی عمر دے چھوٹے جیہاں ٻال کوں پنج فائر مار تے قتل کر ݙتن میانوالی دے اندر، جیندا ناں شاہ زیب ولد امان اللہ ہا۔ ہوں آدمی نے، ہوں وحشی آدمی نے ظلم دی انتہا کیتی ہے اور ہوں اپݨے چھوٹے جیہاں ٻال، 7 ݙینہواریں دے ٻال کوں پنج فائر مار تے قتل کر ݙتے۔ ہوندی وجہ ایہا ہئی کہ او چاہندا ہا کہ جیڑھی میری پہلی اولاد ہے، او بچہ ہووݨا چاہیدا ہے، بیٹا ہووݨا چاہیدا ہے۔ لیکن کیونکہ اللہ تعالیٰ دی قدرت کہ او بیٹی پیدا تھئی ہے، ہوں کوں ہوں مار ݙتے، قتل کر ݙتے، ظلم دی اور وحشت دی انتہا کر ݙتے۔ اساݙا مطالبہ ہے کہ ہوں آدمی کوں، ہوں ظالم والد کوں سخت کنے سخت سزا ݙتی ونڄے اور گورنمنٹ ہیندے اتے نوٹس گھنے کہ ہوں اس طرح کیوں حرکت کیتی ہے، کیونکہ قرآن مجید دی آیت ہے، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کہ زندہ جیڑھے قتل کیتے ڳئے ہن، انہیں دے بارے جنہیں سوال کیتا ویسے چھوٹے بچیں دے بارے، بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کہ انہیں کوں کیوں زندہ دفن کر ݙتا ڳئے۔ زمانہ جاہلیت دے اندر اے رسم ہئی کہ جیندے گھر بیٹا پیدا تھیوے ہا تاں ہوں کوں چھوڑ ݙیندے ہن، جیندے گھر دے اندر بیٹی پیدا تھیوے ہا تاں ہوں کوں عیب سمجھدے ہن، چھپا چھپا تے ہوں کوں قتل کر ݙیندے ہن، مار ݙیندے ہن۔ یتواریٰ من القوم من سوء ما بشر بہ، سورۃ نحل دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمائے۔ تاں اس واسطے اے زمانہ جاہلیت دی رسم کوں ہی دوبارہ ایجاد کیتے، ہوں کوں ولا، یعنی ہوں کوں شان شوکت ݙتی ہے۔ اس آدمی، ہوں کم بخت آدمی جیڑھا اوندا والد ہا، والد نہ ہا، ظلم دی انتہا کر ݙتس، وحشی ہا۔ ہوں اپݨی چھوٹی جیہاں ٻالڑی کوں ماریے، ہوندی ویڈیو ساݙے سامݨے آ چکی ہے۔ اساں ݙٹھے سے، بالکل اساݙے اندر اے طاقت نہ ہئی کہ اساں اس طرح دی ویڈیو کوں ݙیکھوں۔ ہوں ظلم دی انتہا کیتے۔ اساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، ماشاءاللہ پڑھدے پن۔ ہاں، کینجھے سوہݨے ٻال ہن، ماشاءاللہ محنت نال پڑھدے پن۔ اے کیا ضرورت ہے؟ کیا ضرورت ہے؟ کیونکہ اللہ تعالیٰ جیڑھا بیٹا پیدا کریندے، او انسان واسطے نعمت ہے۔